أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الإنذار والتحذير. بۇ ئاگاھلاندۇرۇشنىڭكى بابىدۇر. ۋە ھەزەر، دىققەت قىلىشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەنزەرە يۇنزىرۇ، ئىنزار دېگەن، يەنى ئاگاھلاندۇرۇش. يەنى بىر كەلگۈسىدە ئازاب، ئوقۇبەت، ئۇ بىر نەرسە بولغان بولسا، ياكى زەرەر، بىر نەرسە كېلىدىغان ئىش بولسا، ئۇ ئادەم ئۇنى بىلگەن بولسا رەسمىي، ئۇ زەرەر، ئازاب، بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىگە، زىياننىڭكى ئۆزىگە بۇ ئادەملەرنىڭ ئۆزى مانا بولۇپ قالمىسۇن، ۋاي بۇ دىققەت قىلىڭلار، دەپ مۇشۇنداق ئاگاھلاندۇرغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىنزار، مۇنزىر، ئەنزەرە يۇنزىر ئىنزارەن دەيدۇ ئەمدى. تەھزىر دېگەن، يەنى ھەزەر ئايلاندۇرۇش، يەنى دىققەت قىلىش. ئىككىلىسى ئاگاھلاندۇرۇش بىلەن ھازىر دىققەت قىلىشنىڭكى ئۆزى ھەر ئىككىلىسى مەزمۇن جەھەتتە ئوخشاش. ئەمدى لەپزىيدە باشقا-باشقا بولغان بىلەن. يەنى ھەزەر ئايلاندۇرۇش، يەنى دىققەت قىلدۇرۇش. يەنى ما يەردە ئالدىڭلاردا كەلگۈسىدە بىر نېمە بار، ئۇ يەردە بىر ئازاب ياكى بىر زىيان قىلىدىغان زەرەرلىك مۇشۇنداق بىر نەرسە بار. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مەن سىلدىن دىققەت قىلىشىڭلارغا، ئۇ ئىشقا گىرىپتار بولۇپ قالماي، ئۆزۈڭنى قوغداپ، ئۇ دىققەت قىلىشىڭلارغا مەن نېمە قىلىمەن، بۇ يەردە ئاگاھلاندۇرىمەن. دىققەت قىلىشقا مەن ھەيدەكچىلىكچۇ قىلىمەن دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئىنزار بىلەن تەھزىر. يەنى كەلگۈسىدە مۇئمىن مۇسۇلمانلارغا بولىدىغان ئازاب ئوقۇبەت. مۇشۇنداق بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ مۇئمىنلارنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ بۇنىڭدىن ئاگاھلاندۇردى. ۋە ئۇنىڭغا دىققەت قىلىشقا مانا بۇيرۇدى. مانا بۇ مەزمۇن شۇ بولىدۇ ھەدىستە. شۇنداق قىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى شۇنداق دەپ بار، ئەنە. بىرىنچى پەسىل. ئىياز ئىبنى ھىمارىن مۇجاشىئى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى بىر كۈنى ئۆزىنىڭكى خۇتبىسىدا: ئاگاھ بولۇڭلار، جەزمەن مېنىڭكى رەببىم بۇيرۇدى مېنى. شۇنىڭغىكى ئۆگەتكەيمەن سىلىگە ئانداق بىر نېمەسىنىكى مەن ئۇنى بىلمىدىم. نېمە، ئانداق بىر نېمە سىلەر بىلمىدىڭلار. يەنى جاھىل قالدىڭلار. ئۇ نەرسە نېمىدىن ئىدى دېسە، ئۇ نەرسە ئانداق بىر نېمەسىدىن ئىدىكى، ئۆگەتتى ئاللا مېنى، مېنىڭ كۈنۈمدىكى مۇشۇ ئىدى. يەنى مېنىڭ مۇشۇ كۈنۈمدە ھازىر، يەنى ھازىر ئۆگەتكەن شۇ نەرسىنىڭكى ئۆزى، ئۇ نەرسە شۇتى. مېنى ئاللا تائالا مېنى مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى ما ئىنسانلار مېنى بىلمەيدۇ، جاھىل. سەن بۇنىڭغا نېمە قىلغىن؟ سەن بىلدۈرگىن، سەن ئۇقتۇرغىن، دەپ ئاللا ماڭا نېمە قىلغانتى؟ بۇيرۇغانتى دەيدۇ ئەمدى. ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن ھازىر مەن سىزگە ما گەپنىچۇ دەۋاتىمەن. مەن سىزگە بۇيرۇۋاتىمەن. نېمە ئۇ دېسە مانا، كۇللۇ مالىن نەھەلتۇھۇ ئەبدەن ھالالۇن ۋە ئىننى خەلەقتۇ ئىبادى ھۇنەفائە كۇللەھۇم ۋە ئىننەھۇم ئەتەتھۇم شەياتىنۇ فەجتالەتھۇم ئەن دىنىھىم. مانا ئاخىرغىچە. ئاللا تائالا مۇنداق دېدى. ھەر قانداق بىر مالكى بەردىم مەن ئۇ مالنىڭكى ئۆزىنى بىر بەندىگە. مېنىڭ بەندىلىرىمدىن بولغان بىرەر بىر بەندىگە مەن نېمە قىپتىمەن، ئۇنىڭغا مەن بېرىپتىمەن. يەنى، بېرىپتىمەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ بەرگەن نەرسىنىڭكى ئۆزى نېمە بۇ؟ ھالال. ئۇ نېمە بولىدۇ؟ ھالال بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ھەر قانداق بىر نەرسىنىكى مەن بىر بەندەمگە نېمە قىلسام، ئۇنى بەردىم. بەرگەن نەرسىنىڭكى ئۆزى نېمە، ئەنە بىر ئادەمنىڭ ئېھتىياجى بولۇپ قاپتۇ، ئېھتىياجى بولغاندا زاكات بېرىش كېرەك، دەپ، ئۇ نەرسە، بۇ نەرسە مۇشۇنداق ھەدىيەلىك ياكى مىراس، مەن مۇشۇنداق يا ئىشلەپ تاپقان، مەن مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى ھەممىسى نېمە بۇ؟ ئۇ ئادەم ئۈچۈن پاكىز ھەم ھالال بولىدۇ. ئەمما بۇ يولدىن باشقا، شەرئىي يولدىن باشقا ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى ئالىدىكەن، ئۇنى تېپىپ ئالىدۇ، ئۇنى يىغىدىكەن يا مېنىڭ قىلىۋالىدىكەن، بۇ نېمە بۇ؟ بۇ ھارام. ئۇ پاسكىنا. ئوغرىلاپ، ئالداپ، قىمار ئويناپ، مەسىلەن، يالغان گەپ قىلىپ، ساختىكارلىق قىلىپ دېگەنلىدەك مۇنداق مۇشۇنداق غەيرىي شەرئىي يول بىلەن مۇشۇنداق تاپقان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ھارام بولغان بولىدۇ. ۋە جەزمەن ياراتتىم مەن مېنىڭكى بەندىلىرىمنى ھۇنەپا قىلىپ ياراتتىم ئۇلارنىڭكى ھەممىسىنى. مېنىڭكى بەندىلىرىم. بۇ بەندىلىرىم قاۋۇ، مەيلى مۇئمىن مۇسۇلمان بولسۇن، ھەر قانداق كىشىنىڭكى ئۆزىنى مەن، مانا ئەسلى تەبىئىتىدىن ھەقنى قوبۇل قىلىدىغان، يەنى ھۇنەپا دېگەن ھەققە مايىل بولۇپ، مانا باتىلدىن ئەسلى ئۇنى نېمە قىلىدىغان، ئۇنى يۈز ئۆرۈيدىغان، ئەسلى ھەقنى مانا قوبۇل قىلىدىغان بىر خىل تەبىئەتكە مەنسۇپ بولغان قىلىپ مۇشتاق نېمە قىلدىم، ئۇنى ئاشتاقچۇ ياراتتىم. مەن ئۇنى نېمە قىلدىم، ئۇنى ئاشتاقچۇ ياراتتىم. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزى، مەيلى كاپىر، مەيلى ھەر قانداق دىندا ئېتىقاد قىلغان ئادەم بولسۇن، ئەسلى تەبىئىتىدە بۇ ھەقنى، ھەق تەرەپكە مايىل بولىدىغان، باتىل تەرەپكە تەبىئىي ئۇنداق مايىل بولمايدىغان ئاشتاق بىر خۇسۇسىيەتچۇ بار. بۇ ئەسلى يارىتىلىشى شۇ. ئەسلى يارىتىلىشتا. ئەسلى، چۈنكى ياراتقان زات ئاللا. ئاللا بولغاندىن كېيىن شۇ ئاللاغا لايىق، يەنى ئاللانى تونۇيدىغانغا لايىق قىلىپ ئاللا نېمە قىلغان ئۇ؟ مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى ئاتېئىست بولسۇن. ئەسلى شۇنداقچۇ ئاللاچۇ ياراتقان. ئاشۇ ھەقىقەتكە مايىل بولۇراق مۇشۇنداق نېمە قىلغان، ياراتقان. ئەمما مانا ھەر قانداق بىر ئادەم مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدىمۇ بىر نەرسە ياسىغان بولسا، ئۆزىنىڭكى ئىرادىسىگە مانا لايىق، يەنى نېمىسى ماقۇل دەيدىغان قىلىپ نېمە قىلىدۇ، يارىتىدۇ يەنى. ئۇنىڭكى كونتروللۇقى، مانا بۇنىڭكى كونترولى مېنىڭدە بولسۇن، دەپ ئاشتاقچۇ يارىتىدىغان گەپ. مانا بۇ ھەممىنى ئاللا مۇشتاقچۇ ياراتقان. مەن ئىمان ئېيتالمىدىم، مەن مۇسۇلمان بولالمىدىم، مەنچۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن خاتا ئىشنى قىپتىمەن، مۇشۇنداق قىپ كەپتىمەن دەپ ئۇنداق قىلىشقا ئۆزرىچۇ يوق. قانداقكى ياخشى ئادەملەر، مانا مۇئمىن بولغان ئادەملەر، مانا ئىسلام دىنىغا كىرىپ، مانا ياخشى ئادەم بولغاندەك، مانا قالغان ئادەمنىڭمۇ ئاشۇنداق تەبىئىتىدە ئاشۇنداق بىر خىل نېمە بار، ئىشچۇ بار. ۋە جەزمەن، ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولدى دېسە، ئۇ ھېلىقى كاپىرلار، مۇشۇنداق جىق، كاپىر بولۇپ كەتتى دېسە. ۋە جەزمەن بۇلار كەلدى ئۇلارغا شەيتان. شەيتانلارچۇ كەلدى. يەنى ئىبلىسنىڭكى ئەسكەرلىرى بولغان شەيتان ۋە شەيتانلاشقان ئىنسانلار ئۇلارغا نېمە قىلدى؟ كەلدى. يەنى ئۇلارنىڭكى ئەسلى تەبىئىتى ھەققە مايىل بولۇش، بۇنداق ياراتقاندىن كېيىن بۇ شەيتان ئاشۇ تۇغۇلغان ۋاقىتتىن تارتىپ، مانا داۋاملىق شەيتان ئۇلارغا كېلىپ، ھەر خىل قىلىق ئىشلار بىلەن، مۇشۇنداق ۋەسۋەسە بىلەن نېمە قىلىدۇ؟ مانا ئازدۇرىدۇ. مانا ئازدۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن، ئەسلىنىچۇ ئۇنتۇپ قالغان گەپ. شۇنىڭ بىلەن كاپىر بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئېلىپ كەتتى بۇ شەيتان ئۇلارنى، شەيتانلار ئۇلارنى ئۆزىنىڭكى دىنى بولغان ھەق دىندىن نېمە قىلىپ كەتتى؟ ئېلىپ كەتتى. دىندىن نېمە قىلىپ كەتتى؟ دىندىن ئېلىپ كېتىپ، مانا دىندىن، دىنغا ئېتىقاد قىلمايدىغان، دىندىن يىراقلاشتۇرۇۋاتقان، دىننىڭكى ئەھكامىغا مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭغا تولۇق بىر ئەمەل قىلمايدىغان پاسىق، مانا مۇشۇنداق پاجىر، بولىدىغانچۇ قىلىپ كەتتى. چۈنكى شەيتاننىڭكى ئەسلى نېمىسى ئۇ قىلىدىغان ئىشى ئىنساننى ئازدۇرۇش. بۇنىڭ باشقا ئىشى يوق. پەقەت مۇشۇ ئىنسانلارنى، مانا ھەقىقىي توغرا، مەيلى قانداق، ئىنسان بولسۇن، بۇنى جەزمەن نېمە قىلىدۇ، ئۇنى ئازدۇرىدۇ. مەيلى ھەقىقىي تەقۋا مۇتتەقى، مانا ئادەم بولسۇن ياكى مۇئمىن بولسۇن، مۇسۇلمان بولسۇن، بۇنى ئازدۇرىدىغان بىر ئىشچۇ بار. بۇنىڭغا ئۆچ، چۈنكى دۈشمەن. قانداق قىلىپ مۇشۇ ئازدۇرۇۋاتاركەنمەن دەپ ھەر يولدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى دېگەندەك، قانداقكى ئادەمنىڭكى بەدىنىدىكى ھەر ئەزالىرىدا قان بولغاندەك، قانسىز بۇ ئەزا، ماڭمايدۇ، يەنى، ۋۇجۇدقا كەلمەيدۇ، يەنى ھەرىكەت قىلمايدۇ. شۇنىڭدەك شەيتان پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى، چوڭ ئىش، كىچىك ئىش، ناھايىتى مۇھىم ئىش، ناھايىتى بەك نېمە، قەدىرلىك شۇنداق ئۇلۇغ ئىش، ناھايىتى تۆۋەن ئىش، كىچىك ئىش دېگەنلىدەك كۆزگە ئىلمايدىغان ھەممە ئىشتا بۇ شەيتانچۇ بار. شۇنى قىلىپ قانداق قىلىپ ئاشۇ ئىشنى قىلدۇرماسمەنكى دەپ بۇنىڭ يولىنى ئىزدەش ئارقىلىق، ئەنە ئاشۇنىڭغا لايىق بولغان ئىنسانلارنى ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئازدۇرىدۇ. ئەمما ئۇنىڭغا لايىق بولمىغان ئىنسانلارنىڭ ئۆزى ئۇنداق قەلبىدە، ئۇنداق روھىيىتىدە ئۇنداق بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلالمايدۇ، ئۇنى ئازدۇرالمايدۇ. ئۇنىڭغا نېمە قىلمايدۇ، ئۇنىڭ يولى يوق. شۇنىڭدەك كاپىرلارمۇ شۇنداق. كاپىرنىڭ ئۆزىنىڭ كۇپۇرلۇقىنى داۋاملىق ناھايىتى ياخشى تۇرۇۋاتىسەن. ئوبدان ھەقىقەتنىڭ ئۈستىدە تۇردۇڭ. سېنىڭكى توغرا. مانا سەن ناھايىتى ئوبدان ئىش قىلدىڭ، ياخشى ئىش قىلدىڭ دەپ. مانا شۇنى ئاشۇ كۆڭلىگە سېلىپ، ئۇ تېخىمۇ، تېخىمۇ ھېلىقى ئەسكىلىكنى قىلىدىغان، شۇنىڭكى كۇپۇرلۇقنىڭكى ئۆزى ناھايىتى پەخىرلىنىپ، مەن توغرا قىلىۋاتىمەن دەپ، مانا ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇنداق ئەسكى ئىشلارنى ئىجاد قىلىدىغان، ئۇنىڭكى قەلبىگە ئىلھام قىلىدىغان، مۇشۇنداق سالىدىغان ئىشنىچۇ قىلىدۇ ئەمدى. بولمىسا مۇشۇ ھەر خىل بۇزۇق، يامان ئىشنىڭكى ھەممىسى نەدىن كېلىدۇ ئەنە؟ كاپىرلاردىن مۇسۇلمانلارغا يۇقىدۇ. ۋە ھارام قىلىدۇ بۇ شەيتان ئۇلارغا ئانداق بىر نېمەسىنىكى مەن ھالال قىلدىم ئۇلارغا. مەن ئۇ ھالال قىلغان نەرسە شەيتان نېمە قىلىدۇ؟ ھارام قىلىدۇ. ۋاي، ئانى يېسەڭ بولمايدۇ، مانى يېسەڭ بولمايدۇ دەپ، مانا بۇنى نېمە قىلىدۇ؟ شەيتان ئۇلارغا يېگۈزمەسچۇ قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭكى شۇ چۈشەنچىگە ئاساسەن. مەسىلەن، سائىبە دەيدۇ. بەھىرە، سائىبە دېگەن، مەن ئاشۇ نەرسە قەتئىي، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى ئاشۇنداق بىر ئادىتى بار. مانا شۇ قەتئىي بىر ئادەم ئاتىۋاتىدۇ تۆگىنىڭكى ئۆزىنى، يېيىشكە بولمايدۇ، ئىچىشكە بولمايدۇ. ئاي، مۇشۇنداق قىلىپ تازا ئاشۇ تۇرۇش كېرەك، ئاندىن كېيىن ئاشۇ ھېلىقى بۇتقا مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنى ئۆلتۈرىمىز، شۇنىڭ بىلەن گۆشىنى يېيىش ھەرگىز بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. ۋە بۇيرۇيدۇ بۇ شەيتان ئۇلارنى شۇكى، ئۇلار شۇكى شېرىك كەلتۈرگەي ئۇلار ماڭا ئانداق بىر نېمەسىنىكى مەن ئۇ نەرسىنى مەن ھۆججەت قىلىپ نېمە قىلمىغان، نېمە قىلمىغان، چۈشۈرمىگەن. مەن ئۇنى، مانا ماڭا، مانا بۇ قۇرئان ياكى نېمە، مېنىڭ ۋەھىي ئارقىلىق يا بىرەر بىر پەيغەمبەر ياكى پەيغەمبەرگە ئىلھام قىلىش ئارقىلىق، مانا مانا نەرسىنى ماڭا ئورتاق قىلساڭ بولىدۇ دەيدىغانغا ھېچقانداق بىر نېمە يوق، ئۇ يەردە ھۆججەتچۇ يوق. مانا ئاشۇنداق بىر نەرسىنى ئاپىرىپ شەيتان، مانا ئىنسانلارغا نېمە قىلىدۇ، ئۇلارغا شىرك، مانا ئىشنىچۇ قىلدۇرىدۇ. شىرك كەلتۈرۈپ، مانا ئاشۇ رىيا قىلىدۇ، شۆھرەتپەرەسلىك قىلىدۇ. مانا مۇشۇنداق ئەڭ ئاددىيسى كىچىك شىركنىڭكى ئۆزى. ۋە ئۇندىن باشقا مانا ھەر خىل ئۇقا ئۇقماي ئاشۇ خاتا شىرك ئىشىنى نېمە قىلىپ قالغان گەپ، قىپچۇ قالغان گەپ. بۇنىڭغا نېمە قىلدى شەيتان؟ مانا بۇرۇيدۇ. بۇنى قانداق قىلىپ خالىس ئىماننىڭ ئۆزىنى مەن يىراقلاشتۇرۇۋاتامەن؟ قانداق قىلىپ مۇشۇنداق چاتاق چىقىرغۇزامەن دەپ، مانا ئاشۇ ئۇ يەردىن، بۇ يەردىن داۋاملىق. شۇڭا مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى داۋاملىق ھوشيار، داۋاملىق سەزگۈر، داۋاملىق ئاگاھ ھالەتتە شۇ بولۇشى كېرەك شۇ. ھەر بىر ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن ئاللا تائالا مانا بۇ ئىلگەركى بۇ، يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانى كەلگۈچە بولغان، يەنى ئىنسانلارنىڭ ھەممىسى ئومۇمىي ئەھۋالى مۇشۇ ئەمدى. ۋە جەزمەن ئاللا تائالا قارىدى، زېمىن ئەھلىگە. زېمىن ئەھلىگە نېمە قىلدى؟ ئۆزىنىڭكى رەھمەت نەزىرى بىلەن نېمە قىلدى؟ قارىدى. قاراپ ئەمدى بۇ ئىنسانلار قانداق قىلىۋاتقان؟ يەنى بۇ يەردە قارىدى دېگەنلىكتىن، بۇ ئىنسانلاردەك، ما ئىنساننىڭ كۆزىدەك ئۇنداق قارىدى دېگەنلىك ئەمەس. يەنى ئاللا تائالا بۇنى نېمە قىلدى؟ بىلىپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ ئەمدى. ئۇقتى. يەنى بىلىپ تۇردى ئەمەلىيەتتە بولغاندىكىن دېگەن گەپ. شۇنىڭ بىلەن زېمىن ئەھلى قارىغاندىن كېيىن، ئۇنىڭدىكى قانداق قىلدى؟ ئاللا تائالا بۇلارنى دۈشمەنچۇ كۆردى. مەيلى ئۇلارنىڭ ئەرىبى بولسۇن، مەيلى ئەجەمى بولسۇن. بۇ بەدەل، زېمىر مەنسۇپتىن. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى مەيلى ئەرەب مىللىتى بولسۇن، يا ئەرەب مىللىتى بولمىغان باشقا مىللەتلەر ھەممىسى بولسۇن، ئاللا تائالا قاراپ باقسا بۇلار ئاشۇنداق مۇشرىك، ئاشۇنداق كۇپۇر، ئاشۇنداق مانا ھارام، ئاشۇنداق خاتا ئىشنى چوق قىلىپ كەتكەن. زۇلۇم بىر-بىرسىگە. شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنىڭ شۇ غەزەپچۇ قىلىپ، ئاچچىقىچۇ كەلتۈرۈپ ئازابلىدى. لېكىن ئەھلى كىتابتىن بولغان بىر قانچە قالدۇقلار بار. ئۇنى ئۇنداقچۇ قىلمىدى. مانا ئۇلار قاۋۇ. مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنىڭدىن باشقا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنىغا، ئەسلى ساقلىنىپ قالغان دىننىڭ ئۆزىگە ئېتىقاد قىلغان كىشىلەرنى بۇنى نېمە قىلمىدى؟ ئاللا بۇنىچۇ دۈشمەن كۆرمىدى. ئۇلار ھەقىقەتنىڭ ئۈستىدە بولغاندىكىن. ۋە دېدى ئاللا تائالا، ئەمدى مۇشۇنداق بولدى، پەيغەمبەر دەۋرى كەلدى. ۋە دېدى ئاللا تائالا، گەپ شۇ ئەمەستۇر، ئەۋەردىم مەن سېنى، تا شۇكى مەن سېنى سىنىغايمەن. مەن سېنى پەيغەمبەر قىلىپ مۇشۇنداق پۈتكۈل ئىنسانىيەتكە قىيامەتكىچىلىك بولغان ئىنسانلارغا سېنى، مەيلى ئىنس بولسۇن، مەيلى جىن بولسۇن، ھەممىسىگە مەن سېنى نېمە قىلدىم؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىم. نېمىشقا؟ لىئەبتەلىك، مەن سېنى سىناش ئۈچۈن. مانا مۇشۇ يولدا ساڭا كەلگەن ھەر قانداق ئازاب، ئوقۇبەت، قىيىنچىلىق، مۈشكۈل، مۇشۇنداق ئىشلارغا بۇ چىدىيالامدۇ، چىدىيالمامدۇ؟ مەن بۇنىڭغا چۈشۈرگەن ۋەزىپىنىڭكى ئۆزىنى، بەرگەن ۋەزىپىنى تولۇق ئادا قىلالامدۇ، قىلالمامدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى، مەن سېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىم. ۋە يەنە سىنايمەن مەن سېنى بىلەن. مەن سېنىڭ بىلەن باشقا ئىنسانلارنى نېمە قىلىمەن؟ سىنايمەن. يەنى سېنى مەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىم. پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن ئاشۇ يەھۇدىي ناسارالار مېنى ساڭا ئىمان ئېيتامدۇ، ئېيتمامدۇ؟ ۋە ئۇنىڭدىن باشقىلىرى بولغان ئاشۇنداق قالغان ئىنسانلارنىڭ ئۆزى ساڭا ئىشىنەمدۇ، ئىشەنمەمدۇ؟ شۇ يۈزىدىن مەن سېنى نېمە قىلدىم؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىم. پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ، چۈشۈردۈم مەن ساڭا بىر كىتابنى. كى مانا يۇمايدۇ، يۇيالمايدۇ. مانا ئۇ كىتابنى سۇ نېمە قىلالمايدۇ، يۇيالمايدۇ. مانا سۇدا يۇيۇش ئارقىلىق بىر نەرسە نېمە قىلدى، ئەسلىدە چىقىرتتى. مەسىلەن، كىر بىر نەرسە كېرەك نېمە قىلدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چىقىرتتۇق. چىقارغان بولغاندىن كېيىن، ئەسلى سۇنىڭكى تەبىئىتى بىر نەرسە، يەنە بىر نەرسىگە ئۆزگەرتىۋېتىش. مانا يوق قىلىۋېتىش. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ بىر كىتابنى چۈشۈردۇقكى، ئۇ كىتابنىڭكى ئۆزىنى سۇ مانا يۇيۇپ ئۇنى يوقىتالمايدىغان، مانا قىيامەتكىچىلىك داۋام بولىدىغان، مانا ئاللا تائالا ئۇنى ساقلاشقا ئۆزى كاپالەت بولغان بىر كىتابنى ساڭا نېمە قىلدىم؟ چۈشۈردۈم. ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىكى ئالدىدىكى كىتابلارچۇ ئۇنداقچۇ ئەمەس ئەمدى. مانا ئۇ كىتاب شۇنداق بىر كىتابكى، ئوقۇيسەن ئۇ كىتابنى مەن ئۇخلىغان ھالىتىڭدە ۋە ئويغاق ھالىتىڭدە. مانا شۇ كىتابنى ئوقۇپ ياكى قەرەئە يەقرەئۇ دېگەن گەپنىڭكى ئۆزى جۇغلايسەن دېگەن گەپ. ۋە جۇغلايسەن شۇ كىتابنى ئۇخلىغان ۋە ئويغانغان ھالەتتە. يەنى ئۇخلىغان ۋە ئويغانغان ھالەتتە شۇ كىتابنى ئۆزى جۇغلاپ، يەنى ياد ئېلىپ، مانا سېنىڭكى ئۇخلىغان ھالىتىڭدە بولسۇن، ئويغاق ھالىتىڭدە بولسۇن، قەتئىي ھالەتنىڭكى ئۆزىدە بۇ قۇرئانى كەرىم سېنىڭكى زېھنىڭدىن چىقمايدىغان، مەن مۇشۇنداقچۇ قىلدىم. مانا قۇرئانى كەرىم ياد ئېلىپ، مانا ئۇممەتى ئىسلامىيە، مانا قۇرئانى كەرىم ياد ئالىدىغان ھەر قارىي، ھاپىز، قۇررالارچۇ بار. مانا بۇلار قۇرئاننى ئوقۇش ئارقىلىق نېمە قىلىدۇ ئۇلار؟ مەيلى كېچىسى بولسۇن، مەيلى كۈندۈزى بولسۇن، ئۇيقۇ، بۇنى ياد ئېلىپ، قەلبىگە شۇنداق مۆھۈر بېسىلىپ، مانا شۇنداق ئورۇن ئېلىپ كەتكەنكى، ئۇخلاپ قالغان ۋاقتى ئۆزىدىمۇ چۈش كۆرۈپ، ئاشۇنداق ئوقۇپ قالسا، يەنە قۇرئانى كەرىمنى ئەينەن ئوقۇيدىغان مۇشۇنداق ناھايىتى بەك مۇشۇنداق بىر كىتاب نېمە قىلدىم، ئوبدان كىتاب قىلىپ چۈشۈردۈم. ئەمما بۇنىڭكى ئالدىدىكى كىتابلارچۇ ئۇنداق ئەمەس. مەسىلەن، تەۋرات، ئىنجىللارغا كەلسەك، ئۇ كىتابنىڭكى ئۆزى ئاللا تائالا بىر ئۆيلۈككە چۈشۈرگەن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ياد ئاچۇ ئالمايتتى ئۇلار. ياد ئالماي، كىتاب ئارقىلىق، ۋاراق ئارقىلىق شۇنداق ياد ئوقۇيتتى. ئۇنىڭكى، مانا ئۇنىڭكى ئىچىدە، ۋاي تەۋراتنى ياد ئېپتۇ، ۋاي ئىنجىلنى ياد ئالغان ئادەملەر باركەن دېگەن ئادەم يوق. مانا ئۇنچە ياد ئالمايدۇ. ئۇنداق بىر ئاڭ، تۇيغۇنى ئاللا بەرمىگەن. ما قۇرئانى كەرىمچۇ ئۇنداقچۇ ئەمەس. ھەممە ئادەم ياد ئالسان، مەن دېگەندىن كېيىن ياد ئالمىغان ئاسان، ھەم ئۇنتۇلۇپ قالمايدىغان، ئاشۇ يادىغان ناھايىتى مۇستەھكەم، مەن بولىدىغان ھالەتچۇ، مۇشۇنداقچۇ ئوقۇيسەن دەيدۇ. شۇنداق بىر كىتاب چۈشۈردۈم. ۋە جەزمەن ئاللا تائالا بۇيرۇدى مېنى شۇكى، كۆيدۈرۈۋاتقانمەن قۇرەيشنى. يەنە ئاللا تائالا ماڭا دېدى دەيدۇ، يەنە. ۋە جەزمەن ئاللا تائالا بۇيرۇدى مېنى شۇكى كۆيدۈرۈۋاتقايمەن. يەنى ئازابلىغايمەن. ياكى ھالاك. كۆيدۈرسە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھالاك بولىدۇ. ھالاك بولغان بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مانا بۇ ھېلىقى، ماۋۇ، لازىمىنى، سەۋەبنى زىكىر قىلىپ، مۇسەببەب بولغان ھالاكنى نېمە قىلىمىز؟ ئىرادە قىلىمىز. ۋە ئاللا تائالا جەزمەن مېنى بۇيرۇدى شۇكى مەن ھالاك قىلىۋاتقايمەن قۇرەيشنى. قۇرەيشنى ھالاك قىلىۋېتىشنى ئاللاچۇ بۇيرۇدى. قاراپ باقسا، مانا شۇ 10 نەچچە يىل، 13 يىل ئاشۇنداق دەۋەتكۈچى ئېلىپ باردى. مانا قالغان ھېلىقى، قەبىلىدىن ئەمەس، بولۇپمۇ مۇشۇ قۇرەيشنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كەلگەن ئازار، مانا بۇ ئازاب، ئوقۇبەت ۋە قىيىنچىلىق ناھايىتى پەۋقۇلئاددە بەك نېمە ئۇ يۇقىرى. ھەم بەك نېمە قىلدى، ئۇنىڭغا دۈشمەنلىكچۇ قىلدى. قىلغاندىن كېيىن ئەسلى بۇنىڭغا لايىق، ئەسلى نېمە قىلىۋېتىش كېرەك، بۇنى ھالاك قىلىپ يوقىتىش كېرەك. ئاشتاقچۇ يوقىتىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا مانا بۇنى نېمە قىلغان، ئۇنى سەن يوق قىلىۋال، سەن دۇئا قىل، بىز دۇئايىڭنى ئىجابەت قىلىپ، بۇنىڭكى ھازىر بۇ قۇرەيش قەبىلىسىنى ھەممىنى يوق قىلىۋاتىمىز دېگەن. دېگەندىن كېيىن دېدىم مەن، يا رەببى، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھالاك بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە قانداق قىلىدۇ دېسە، مانا پارچىلايدىلار ئۇلار مېنىڭكى بېشىمنى. مېنىڭ بېشىمنى نېمە قىلىدۇ؟ مېنى پارچىلاپ، سۇندۇرۇپ، مۇشتاق قىلىدۇ. ئاندىن كېيىن تەرك ئېتىدىلەر ئۇلار ئۇ بېشىمنى نال قىلىپ نېمە قىلىدۇ؟ تەرك ئېتىدۇ دەپ مەن مۇشتاقچۇ دېدىم. يەنى مەن ماقۇل دەپ، مەن ئۇنى ئاشۇنداق قىلسام، ھالاك قىلسام ماقۇل ئۇرۇشىمەن دەپ، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاجىز ياكى بىر قانچە ئادەم بار، ياكى تۆت، ياكى 5-10، ياكى 20، 30. ئانداق بولغان سان جەھەتتە نېمىتى ئازتى. ماقۇل دەپ مەن ھالاك قىلىۋاتاي دەپ ئۇرۇشۇپ قىلسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ بۇنىڭكى ئۆزى مېنىڭكى بېشىمنى مانا كېسىپ ئېلىپ، ئاندىن كېيىن مېنىڭ بېشىمنى مىجىپ، مۇشۇنداق قىلىپ شۇ تەرك ئېتىۋالىدۇ، مېنى ئۆلتۈرۈۋالىدۇ. مەن ئۇلارغا كۈچ جەھەتتە، يەنى ماددىي كۈچ جەھەتتە نېمە قىلالمايمەن، ياردەمچۇ، نېمە، تەڭچۇ كېلەلمەيمەن، دەپ مۇشۇنداق نېمە قىلدىم، دېدىم. دېدى ئاللا تائالا. ئۇنداق بولسا ئەمسە چىقارغىن سەن بۇنى، قانداقكى ئۇلار قۇرەيشتىن، قانداقكى سېنى چىقاردى. سېنىمۇ ئاشۇ مەككىدىن، يەنى سېنىڭكى ئەسلى يۇرتۇڭدىن چىقارغاندەك سەن ئۇلارنى نېمە قىلىۋات، چىقىرىۋات. ۋە غازات قىل سەن، ئۇلارغىچۇ غازات قىل. جىھاد قىل. نۇغزىك. ئەغزا يۇغزى. غازا ياغزى بولسا غازات قىلدى، يەنى جىھاد قىلدى دېگەن گەپ. ئەغزا يۇغزى بولغان بولسا، مانا جىھاد قىلدۇرىمەن. جىھاد قىلدۇرىمەن سېنى. جىھاد قىلدۇرىمەن سېنى دېگەن گەپ. يەنى جىھادقا لايىق بولغان پۈتۈن ئىشنىڭكى ھەممىدىن نەرسىنى ساڭىچۇ ھازىرلاپ بېرىمەن. سېنىڭكى كۈچۈڭ نېمە بولىدۇ؟ كۈچلۈك بولىدۇ. مانا ئادىمىڭ جىق بولىدۇ، قورالىڭ بولىدۇ. مانا قورال ئۇرۇشنى بىلىدىغان ھەر خىل قوماندانلار بولىدۇ. بۇنى قىلىش ئارقىلىق مەن نېمە قىلىمەن؟ ساڭا مانا جىھاد قىلىشقا مەن ياردەم قىلىمەن. ئۇ سەۋەبلەرنى ساڭا قىلىپ بېرىمەن. ئانداق ئۇنى ئۇلارغا قارشى شۇ جىھاد قىل. ۋە ئىنپاق قىل. سەن ئاللا يولىدا نېمە قىلغىن؟ ئىنپاقچۇ قىلغىن. شۇنداق قىلساڭ ئاندىن كېيىن ئىنپاق قىل، قورقماي. سېنىڭكى ئىلكىڭدە نېمە بولسا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن سەن نېمە قىل؟ ئىنپاق قىل. ئىنپاق قىلساڭ، جەزمەن ساڭا بىز ئىنپاق قىلدۇرىمىز خەققە. يەنى خەقنىڭكى قەلبىگە سېلىش ئارقىلىق، مانا ئۇلار دىننى ئالىي قىلىمىز دەپ، ئۆزىدىكى مال-مۈلكىنى بېرىدىغان ئاشۇ ھالەتكە نېمە قىلىمىز؟ ئەكىرىپ، شۇنداق قىلىپ، ساڭىچۇ ياردەمچۇ قىلىمىز. يەنى مۇنداق قىلىمىز. ۋە ئەبەرگىن سەن ئەسكەرنى. يەنى جىھاد قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ يەردە ئەمەس. يەنى ئاشۇ ئەگەر يىراق يەردىن تەھدىت، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، سەن شۇ تۇرماي، ئۇ يەرگە قوشۇنچۇ ئەۋەت. قوشۇن ئەۋەت. قوشۇن ئەۋەتسەڭ، ئەۋەتىمىز بىز، مانا بەش دانە. شۇ قوشۇنغا ئوخشايدىغان بەش ھەسسە ئاشۇنداق ئەسكەرنى، بەش ھەسسە قوشۇننى بىزمۇچۇ ئەۋەتىمىز. يەنى سەن، ئەسكىرىڭنىڭكى ئۆزى، مەسىلەن، 1000 بولغان بولسا، بىز ئۇنىڭغا يانداپ، مانا يەنە نېمە قىلىمىز؟ 1000 بولغان بولسا، مەسىلەن، بەش دانە بولسا، 50 مىڭ دانە، مانا ئاللانىڭكى ئۆزىنىڭكى ئەسكىرى بولغان، مانا پەرىشتە ۋە ئۇنىڭدىن باشقا مەخلۇق نەرسىنىڭكى ئۆزىنى، «ۋە ما يەئلەمۇ جۇنۇدە ئىللا ھۇ» دېگەن، ئىللا ھۇ دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، مانا ھەر خىل نېمىنى ئەسكەرنىچۇ ئەۋەتىدىغان گەپ. مانا ئەۋەتىش ئارقىلىق ئاندىن كېيىن، نېمە قىلىسەن؟ غەلىبىچۇ قىلىسەن. ۋە ئۇرۇش قىلىسەن ئانداق بىر كىشى بىلەنكى ساڭا بويسۇندى. ساڭا بويسۇنۇپ، نېمە دەپ ساڭا ئىتائەت قىلىپ، گېپىڭنى ئاڭلايدىغان، مانا مۇشۇنداق بىر كىشىلەر بىلەن بىرلىكتە سەن نېمە قىل؟ جىھاد قىل، ئۇرۇش قىل. ئانداق بىر كىشىگە ساڭا ئاسىي بولدى. سېنىڭ گېپىڭگە ئۇنىمىدى. سېنىڭكى مۇشۇ دەۋىتىڭگىچۇ ئۇنىمىدى. مۇئمىن مۇسۇلمان بولغۇچە ئۇنىمىغان. مانا مۇشۇ كىشىلەرگە سەن نېمە قىلغىن؟ سەن ئۇرۇش قىلغىن. دەپ مانا ئاللا تائالا مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، يەنى بۇ شەيتان ئەسلى ئىنسانلارنىڭكى ئۆزى ئەسلى تەبىئىتىدە ھەقنى قوبۇل قىلىدىغان مۇشۇنداق يارىتىقلىق ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن بۇ ئىنسانلارنىڭكى مۇشۇنداق ئېزىپ كېتىشنىڭكى سەۋەبى نېمىدىن بولىدىكەن؟ شەيتاندىن بولىدىكەن. شەيتاندىن بولغان بولغاندىكىن داۋاملىق شەيتاندىن ئاگاھ ۋە نېمە تۇرۇشىمىز كېرەك؟ دىققەت ھالەتتە تۇرۇشىمىز كېرەك. مانا ھەر بىر ئىش، ھەر قانداق بىر سۆز، ھەرىكەتنى قىلغان ۋاقتى ئۆزىدە قۇرئان ھەدىسكە ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ ھاراممۇ، ھارام ئەمەسمۇ؟ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەنلىكنى نېمە قىلىشىمىز كېرەك؟ قارىشىمىز كېرەك. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئىبن ئابباس. ئۇ ۋاقىتتاكى چۈشۈۋىدى، «ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن» دېگەن ئايەت چۈشۈۋىدى. سەن، سېنىڭكى يېقىن تۇغقانلىرىڭ ئۆزىنى ئاگاھلاندۇر دېگەن ئايەت شۇ چۈشتى. چۈشكەن ۋاقتى ئۆزىدە مەن ئۆرلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساپا تېغىغا. مەرۋە ساپا دەپ ئەنە، تاغ بار، شۇ ھەرەمنىڭكى، يېنىدا ھازىرقى، ھەجنىڭكى پائالىيىتىنىڭ قاتارىدا ۋاجىپ مېنى ئىبادەت. ساپا دېگەن بىر ئېگىز بىر تاغ. مۇشۇ ھەرەمدىن شۇنداق چىققان ۋاقتىدا ھەجەر ئەسۋەدنىڭ قارشىسىدا مەن ئېگىز تاغ. ھازىر ئەمدى بىنانىڭ ئىچىدە ئۇ كىچىك يەنە ئېگىز ئىكەنلىكى كۆرۈنمەيدۇ. ئەمما ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىنا بولمىغاندىن كېيىن ئۇ دۆڭدەك يوغان ئېگىز بىر تاغدۇ. ئېگىز بىر تاغدى. سەن شۇ يەرگە چىق. يەنى قالغان تاغقىلارغا نىسبەتەن ئا تاغ سەل، ئۇنىڭدىن كىچىكرەك ئەمدى. مەككىنىڭكى، مەشرىق مۇشرىقنىڭكى، قۇرەيشنىڭكى ئادەملىرى ئاشۇ تاغقا چىقسا، ھەممىسى شۇ ئەتراپتا ئۆيلىرى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ يەرگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرلىدى. ئۆرلەپ، باشلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن ھالىتىكى نېمە قىلىدۇ؟ چاقىرىدۇ. نېمە دەپ؟ ھەي پېھرىنىڭ بالىلىرى، ھەي ئەدىنىڭ بالىلىرى، مانا قۇرەيشنىڭكى قورساقلىرى ئۈچۈن، يەنى قۇرەيشنىڭكى تارماقلىرى ئۈچۈن ھەر بىر تارماقنى مۇشتاق ئىسمىنى ئاتاپ مۇشتاق قىچىدى. ھەتتاكى بۇلار نېمە قىلدى؟ توپلاندى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. شۇ ساپانىڭ ئەتراپىغا. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن، ئەرەئەيتۇكۇم، خەۋەر بېرىڭ سىلەر ماڭا. ئەگەر مەن سىلەرگە خەۋەر بەرسەم، شۇنىڭكى جەزمەن بىر ئات، مەن باياۋاندىكى، مانىڭ ئارقىدىكى باياۋاندا بىر ئات قوشۇن، مەن ئىرادە قىلدى، شۇكى سىلەرگە باستۇرۇپ كىرگەن. مانا سىلەرگە ھازىر باستۇرۇپ كىرىدىكەن ھازىر. شۇنى ھازىر تەييارلىق قىلىۋېتىپتۇ، ئەنە ئاشۇ ئەسكەرلەر ئاشۇ يەردە باركەن دېسەم، ئەكۇنتۇم مۇسەددىقىيە. ئايا سىلەر ماڭا تەستىق قىلامسىلەر، ماڭا ئىشىنەمسىلەر سىلەر؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ، قۇرەيش قەبىلىنىڭ ئادەملىرى، ھەئە، بىز نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز، ئىشىنىمىز. ما جەررەبنا ئەلەيكە ئىللا سىدقەن. بىز ساڭا ھېچقانداق بىر تەجرىبە قىلىپ باقمىدۇق، پەقەتلا نېمىنى؟ راستچىللىقنى. مانا بىز تەجرىبە قىلىپ باقساق، پۈتۈن ئىشلىرىمىزنىڭكى ھەممىسى سەن پەقەتلا راستچىلكەنسەن. ھېچبىر يالغان گېپىڭچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن سېنىڭ ما گېپىڭگە بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز. ئۇنىڭ چاتاق يوق، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولسا جەزمەن مەن سىلىنى مانا قاتتىق بىر ئازابنىڭكى ئالدىدىكى، مەن ئاش ئازابنى مەن سىلىنى نېمە قىلىمەن؟ ئاگاھلاندۇرىمەن. قاتتىق ئازاب نېمە ئۇ؟ ئۆلگەندىن كېيىن كېلىدىغان مانا ئاشۇ قەبرە ۋە دوزاخنىڭكى نېمىسى ئۇ؟ ئازابى. مەن مۇشۇ ئازابنى سىلەر چوت دىققەت قىلىڭلار. مەن ئۇنىڭدىن ساقلىنىپ قالىمەن دېسەڭلار، ماڭا نېمە قىلىڭلار؟ ئىمانچۇ ئېيتىڭلار. مەن نېمە دېسەم، شۇنىچۇ ئەمەلچۇ قىلىڭلار. شۇنىچۇ قىلىڭلار، دېدى. دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ لەھەب دېدى. تەببەن لەكە سائىرەل يەۋم. ئەلىھازا، جەمەتەنا دېگەن مۇشۇ گەپنى دەپتۇ. سەن ھېلەك بولۇپ كەتتىسەن. تەببە يەتۇببۇ. يەنى، بۇ تەببە دېگەن گەپنىڭ ئۆزى مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇ مەپئۇل مۇتلەقنىڭكى ئامىلى نېمە ئۇ يەردە؟ مەھزۇپ. يەنى ھېلەك بولۇپ كەتكەنسەن، بىر ھېلەك بولماقلىقىكى سەن، ساڭا سەن ئۈچۈن. سەن بىر ھېلەك بولۇپ كەت، سەن يوقاپ ئۆلسەڭ بولمامدۇ؟ دېگەن گەپ ئەمدى. ئۆل دېگەن گەپ ئەمدى. بۈگۈن كۈننىڭكى، مۇشۇ كۈننىڭكى باش كۈنلەردە. ئەمدى بۈگۈن كۈننىڭ ئالدىدا زادى سەن ئۆتتۇق. ئەمدى بۇنىڭدىن كېيىن بۈگۈن كۈننىڭكى يەنە بىر كېلىدىغان بىر نەچچە كۈنلەر بار. يەنى شۇ كۈنلەرنىڭ ئۆتسە، بۇنىڭدىكى ياشىمايسەن، ئۆلۈپ كەت ئىلاھى. دەپ مۇشۇنداق دۇئا ئىبادەت قىلدى. ئايا، مۇشۇنىڭ ئۈچۈن بىزنى توپلىدىڭما؟ مۇشۇ گەپنى دېيىش ئۈچۈن شۇ ۋارقىراپ ھەر بىرىمىزنى شۇنداق، قىچىرىپ بىر ئالاھىدە. سەن مۇشۇنىڭ ئۈچۈن توپلىدىڭما؟ دەپ مۇشۇنداق شۇ دەپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن تەببەت يەدا ئەبى لەھەبىن ۋە تەببە دېگەن مەن مۇشۇ ئايەت، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ئاگاھلاندۇرۇش. ئۇ ھەر بىر ئادەمنىڭكى گەدىنىگە مانا ئۇ نېمە مۇھىم ئىشلارنىڭكى قاتارىدىن بولۇپ، مانا ئۆزىنى، ئائىلىسىنى، تۇغقانلىرىنى، قەبىلىسىنى، مىللىتىنى مۇشۇنداق نېمە قىلىش كېرەك ئۇنىڭغا؟ داۋاملىق مانا بىر-بىرلەپ ئايرىم، ئوپچە يىغىپ، مانا كۈچى يەتكەن قەدەر مانا مۇشۇنداق نەرسىلەرنى دېيىش ئارقىلىق، مانا قۇرئان مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق، بۇنى داۋاملىق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ ئاگاھلاندۇرۇپ تۇرۇش كېرەك. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توۋلىدى: ھەي ئابدۇماناپنىڭ بالىلىرى! ئىننىما مىسلى ۋە مىسلۇكۇم كەمەسلى رەجۇلۇن. مەن بىلەن سىلىنىڭكى ئوخشىشىڭلار بىر ئادەمگە ئوخشاشتۇركى، كۆردى ئۇ دۈشمەننى، ئاندىن كېيىن مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا نېمە قىلدى؟ ماڭدى. مانا ھالىتىكى قوغدايدۇ ئۇ نېمىنى؟ ئۆزىنىڭكى ئەھلىنى. مانا ئۆزىنىڭكى ئەھلىنى مەن قوغدايمەن، رەفەئە دېگەندە مۇھاپىزەت قىلىپ ساقلايمەن دېگەن گەپ. يەنى ئېلىپ كېتىمەن دېگەن مەنىدە بولىدۇ. رەفەئە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئۆزىنىڭكى ئەھلىنى مەن ئېلىپ كېتىمەن، دۈشمەندىن قوغداپ ساقلاپ قالىمەن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمچۇ ماڭىدۇ. مانا ماڭىدۇ، ھالىتىكى قوغدايدۇ ئۇ ئادەم. ئۆزىنىڭكى ئەھلىنى قوغدايمەن دەپ ماڭىدۇ. شۇنىڭ بىلەن مانا قورقىدۇ بۇ ئادەم، شۇكى سەپقەت قىلىپ قالغان بۇ دۈشمەن ئۇلارغا. ئۇلارغا نېمە قىلىدۇ؟ ۋاي، مەن ئانى قوغداپ بولغۇچە، دۈشمەنلەر كىرىپ، ئا ئادەم، ئا بالىۋاقامنىڭ ئۆزىنى مەن ئاشۇنداق ئۆلتۈرۈپ، ئاشۇنداق، مېنى ئاشۇ مۇشۇنداق ئىش قىلامدىكى، مۇشۇنداق ئۇرۇپ تالاپ، مۇشۇنداق قىلامدىكى دېگەن، مانا مۇشۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ قورقىدۇ. قورققان ۋاقتى ئۇ ئادەم بېرىپ بولغۇچە، دۈشمەن بېرىپ بولغاندىن كېيىن نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ مانا ئۇ ئادەم مانا باشلايدۇ، ھالىتىكى مانا ئاۋاز چىقىرىپ دەيدىكەن، يا ساباھا، يا ساباھا دېگەن، مانا مۇشۇ ئادەمگە ئوخشايدۇ، مېنىڭ بىلەن سىلىنىڭكى مانا مىسلىڭلار. سىلەر دوزاخنىڭ ئازابىغا، ۋاي مەن تۆۋە قىلىپ بولىمەن، ئۇنى قىلىپ بولىمەن دەپ بولغۇچە، ئۇ نېمە ئۇ؟ سىلەر ئۇ يەرگىچۇ كىرىپ بولىسىلەر. ئۇ ئۆمۈر دېگەن ناھايىتى ئاز. سىلەر ئۇقمايسىلەر غەپلەتتە قېلىپ. ئانداق بولغاندىكىن مەن شۇنىڭغا ئوخشايمەنكى، ئۇنى مەن سىلەر ئۇ يەرگە بېرىپ، مەن ئۇ ئالدىنى توسۇپ ئۇ يەردە قىلىپ بولغۇچە، سىلەر مەندىن بۇرۇن ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن مەن سىلىنى ئۇ يەرگە كىرمىسۇن دەپ، مەن ئاگاھلاندۇرغان مۇشۇنداق بىر كىشىگە ئوخشايمەن. يا ساباھا دەپ دەيدۇ. مانا ھەتەپە يەھتىپۇ دېگەن گەپ ئەسلى ئاۋاز چىقاردى دېگەن گەپ. ئەسلى بۇ كەپتەرنىڭكى ئاۋازىنىڭ ئۆزىنىڭ، كەپتەر ئاۋاز چىقارغان ۋاقتىمىزدا، نېمە دەيمىز، كەپتەرنىڭكى ھوقۇق دەيمىزغۇ ئەمدى. مانا شۇنداق ئاۋازنىڭكى ئۆزىنى، مانا بۇنى نېمە دەيدۇ، ئەرەبچىدە ھاتىپ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى دەپ ئەبۇ ھۇرەيرە. ئۇ ۋاقىتتاكى چۈشۈۋىدى. ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن دېگەن مانا ئاشۇ ئايەت چۈشۈۋىدى. قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرەيشنى. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ توپلاندى. مانا قىچىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئومۇم بىر قىچىدى. يەنى، ئەي قۇرەيش دەپ ئام بىر قىچىرىۋېتىپ ۋە خاس نېمە قىلدى؟ قىچىدى. ھەر بىر ئايماق، ھەر بىر، يەنى كىچىك، يەنى گۇرۇپ، يەنى ئائىلە باشلىقىدىن تارتىپ، مانا خۇسۇسىي بولىدۇ. مانا قەبىلە بولۇپ، چوڭ قەبىلە، قۇرەيش قەبىلىسى دېدى، ئۇنىڭدىكى چوڭ قەبىلىنىڭ ئىسمىنى ئاتىدى، ئۇنىڭدىكى ھەر بىر ئائىلىنىڭ ئىسمىنى مۇشۇنداق ئاتاپ، باشلىقىنى ئاتاپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ قۇرەيشلەرنىڭ ھەممىنى شۇ قىچىدى. قىچىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دېدى ئەمدى؟ يەنى ئام ۋە خۇسۇس ھالەتتە ھەر بىر ئادەم شەخسىي، مانا مۇشۇنداق بىر قىچىرىپ دېدىكى، يا كەئب ئىبن لۇئەينىڭ بالىلىرى، ئۆزەڭنى ئوتتىن قۇتقۇزۇڭلار. ھەي مۇررەت ئىبن كەئبنىڭ بالىلىرى، ئۆزەڭنى سىلەر دوزاختىچۇ قۇتۇلدۇرۇڭلار. ھەي ئابدۇشەمسنىڭ بالىلىرى، ئۆزەڭنى سىلەر دوزاختىچۇ قۇتۇلدۇرۇڭلار. ھەي ئابدۇماناپنىڭ بالىلىرى، قۇتقۇزۇڭلار سىلەرنىڭ نەپسىڭلارنى دوزاختىن نېمە قىلىڭلار؟ قۇتقۇزۇڭلار. ھەي ھاشىمنىڭ بالىلىرى، سىلەر ئۆز نەپسىڭنىڭكى ئۆزىنى، ئۆزەڭنى دوزاختىچۇ قۇتۇلدۇرۇڭلار. ھەي ئابدۇماناپنىڭ بالىلىرى، قۇتۇلدۇرۇڭلار سىلەر ئۆزەڭنى، نەپسىڭنى دوزاختىچۇ قۇتۇلدۇرۇڭلار. ھەي پاتىمە، ئەمدى ما ئام بولغان بولدى، ئەمدى ما خاس. ھەي پاتىمە، سىز ئۆزىڭىزنى ئۇ دوزاختىنچۇ قۇتۇلدۇرۇڭ. دوزاختىن قۇتۇلدۇرۇڭ. دوزاختىن ئۆزىڭىز، ئۆزىڭىز قۇتۇلدۇرۇڭ. مەنچۇ ئۇنىڭغا سىزنى مەن قۇتۇلدۇرالمايمەن. چۈنكى، نېمىشقا؟ چۈنكى مەن ئىگە بولالمايمەن، سىز ئۈچۈن ئاللادىن ھېچقانداق بىر شەيگە ئىگىچۇ بولالمايمەن. مەن ئارا بولالمايمەن ئاللا بىلەن سىزنىڭ ئارىڭىزدا، ئەگەر دوزاخقا كىرىدىغان ئىشلارنى قىلىپ، ئاشتاق كىرىپ قالسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئارىچۇ بولالمايمەن، دېدى. ئەمدى ئەسلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىدىكى مانا تۇغقانلىرى ۋە ئۇنىڭدىن باشقا مانا كىشىلەرنىڭكى ئۆزىنى شاپائەت قىلىش ھوقۇقى بار. ئەمدى بۇ يەردە ھوقۇقى بار. ھوقۇقى بار، بار. ئەمما بۇ ئادەم رەسمىي مۇشۇ دىنغا كىرگىلى ئۇنىماي، كاپىرلارنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بۇ شاپائەت بولمايدۇ. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى بۇ يەردە مۇئمىن، مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، ئەگەر خاتالىق ئۆتكۈزۈپ قالسا، شۇنىڭغا ئاللا رۇخسەت بەرسە، ئاندىن شاپائەت قىلالايدىغان گەپ. بۇ يەردە ئەمدى مەن سىزگە مەن ھېچقانداق تۇرالمايمەن دېگىنى، ئەگەر كاپىر بولۇپ كەتسىڭىز دېگەن گەپ بولىدۇ ئەمدى. لېكىن جەزمەن سىز ئۈچۈن باردۇر، بىر رەھىم بار. ھەي پاتىمە، دەپتۇ. سىز ئۈچۈن باردۇر، سىز ئۈچۈن باردۇر بىر نېمە بار، بىر رەھىم بار ياكى باشقا قەبىلە، ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغقانلىرى شۇ ھەممىسى. ئاندىن كېيىن رەھىم بولغاندىن كېيىن مەن يول قىلىمەن، مانا شۇ رەھىمگە، شۇ رەھىمنىڭكى يوللۇقى بىلەن يولچۇ قىلىمەن. يەنى شۇ بىر رەھىم بار، مەن سىلە قىلىمەن ياكى يول قىلىمەن دېگەن گەپ، يەنى نەم دېدى دەيمىزغۇ، نەم دېگەن يول قىلدى دېگەن گەپ، يەنى مەنپەئەت يەتكۈزمە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مەن سىزگە، ھەرقايسىڭلارغا مەن مەنپەئەت يەتكۈزمە شۇ رەھىمغا، شۇ رەھىمنىڭكى رەھىم بولۇش سۈپىتى بىلەن، شۇ مېنىڭكى يېقىن تۇغقىنىمكەن، مېنىڭ تۇغقانلىرىمكەن، بوۋىمىز، ئاتىمىز بىركەن دەپ، شۇ ئارقىلىق شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن سىلە قىلىپ، ئاندىن كېيىن ئاللا بەرگەن ئاش ھوقۇق بىلەن ئاندىن كېيىن ئەگەر مەن تەقۋا، مۇتتەقى بىر مۇئمىن، مۇسۇلمان بولساڭلار، ئاندىن كېيىن بەزى بىر خاتالىق ئۆتكۈزۈپ، دوزاخ كىرىشكە كېلىپ قالسىمۇ، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن سىلىگە، مەن رەھىم، يەنى تۇغقانداشلىق سەۋەبى بىلەن سىلىنى مەن شاپائەت قىلىپ قۇتۇلدۇرۇۋالىمەن. بۇنىڭدىن باشقا مەن سىلىنى ئاللانىڭ ئالدىدا ئارىچۇ تۇرالمايمەن. ئۆزۈڭ قۇتقۇزۇشۇڭ كېرەك، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ۋە مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىستە مۇنداق دەپقان. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي قۇرەيش جامائىتى، ئىشتەرۇ ئەنفۇسەكۇم. سىلەر ئۆز نەپسىڭلارنى نېمە قىلىڭلار، ئۆزۈڭلار ئۈچۈن سېتىۋېلىڭلار. ئۆزۈڭلار نېمە قىلىڭلار، ئۆز نەپسىڭلارنى ئۆزۈڭلار ئۈچۈن سېتىۋېلىڭلار. بۇ يەردە سېتىۋېلىڭلار دېگەن گەپ، يەنى ئۆزۈڭلارنىڭكى ئۆزىگە ئېلىش دائىرىسىنىڭ ئىچىدە قىلىڭلار. يەنى ئۇ نېمە؟ يەنى نېمە ئىسلام دىنىمىز مۇئمىن بولۇڭلار، مۇسۇلمان بولۇڭلار، ئاندىن كېيىن بۇنداق بولۇش ئارقىلىق، ياخشى ئىشنى قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن سىلىنىڭكى نەپسىڭ ئۆزۈڭلار ئۈچۈن ئىگە بولغان بولىسىلەر. يەنى مۇشۇنداقچۇ قىلىڭلار. لا ئەغنى ئەنكۇم مىنەللاھى شەيئەن. مەن ئارا تۇرالمايمەن سىلدىن، ئاللا تائالادىن ھېچقانداق بىر شەيدىچۇ ئارا تۇرالمايمەن. يەنى مەن باي بولالمايمەن. يەنى مەن كۈچۈم يېتىدىغان ئۇنداقچۇ ئەمەس. يەنى ئاجىز مەن دېگەن گەپ. ھەي ئابدۇماناپنىڭ بالىلىرى، مەن سىلىدىن، ئاللا تائالادىن ھېچقانداق بىر شەيگە مەن نېمە قىلالمايمەن، سىلىگىچۇ ئارا تۇرالمايمەن. ھەي ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ، مەن سېنىڭدىن، ئاللا تائالادىن، مەن ساڭا ھېچقانداق بىر شەيدىن نېمە قىلالمايمەن، ئارىچۇ تۇرالمايمەن. يەنى مەن باي بولۇپ، ئۇ مېنىڭ كۈچۈم يېتىدىغان بولۇپ، ئۇنداق ئىشچۇ مەندىچۇ يوق. ھەي سەپىيە، رەسۇلۇللانىڭكى مانا ھامماچىسى بولغان سەپىيە. مانا سىزدىن ئاللا تائالاغا، سىزگە ئاللا تائالادىن ھېچقانداق بىر شەيگە نېمە قىلالمايمەن، ئارا تۇرالمايمەن. ھەي پاتىمە بىنتى مۇھەممەد، ھەي پاتىمىكى مۇھەممەدنىڭ قىزى بولغان پاتىمە، سىز مەندىن سوراڭ، ئانداق بىر نېمەسى خالىدىڭىز، مانا مېنىڭ مېلىمدىن. مېنىڭكى ماڭا تەئەللۇق بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە مەن نېمە يوقتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېلى يوق، كەمبەغەل. ئەمدى پۇل باردەك ئۇنداقچۇ يوقتى. ئەمما ئۆي تۇتقاندىن كېيىن خەدىچەمنىڭكى مەن نېمىسى بىلەن تىجارەتچى بايتتى. بۇ ئېتىبار بىلەن ئازراق بولسىمۇ ئۆي بىر نەرسە كېرەكلىرىچۇ بارتى. يەنى شۇنى دېمەكچى. مەن مۇشۇ ئۆيۈمدىن ياكى ئۆزۈمگە ئائىت بولغان مەن كىيىم-كېچەك دېگەن گەپ. ياكى مۇشۇنداق قانى سىز تاللىسىڭىز شۇنچە ھازىر ئېلىۋېرىڭ. مەن بېرىمەن. سوراڭ، مەن ئۇنى ئۈچۈن بېرىمەن. لېكىن سىزگە ئاللا تائالا تەرەپتىن ھېچقانداق بىر شەي ئۈچۈن مەن سىزگە نېمە تۇرالمايمەن، ئارا تۇرالمايمەن. ئانداق بولغاندىن كېيىن ئۆزىڭىزنىڭ ئۆزى ئىشىنى ئۆزىڭىز قىلىڭ. مەن ياخشى ئىش قىلىڭ، مۇئمىن بولۇڭ، مۇئمىندەك مۇئمىن بولۇڭ، مۇسۇلماندەكچۇ مۇسۇلمانچۇ بولۇڭ. دەپ، مەن مۇشتاقچۇ دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئىنزار ۋە تەھزىردىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنى مانا مۇشۇنداقچۇ ئېلىپ بارغان. ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ، مەيلى ئالىم بولامدۇ، مەيلى ئالىم ئەمەس، مۇئمىنلا بولسا، مانا بۇ ئالىمنىڭكى ئۈستىگە ياكى دەۋەتچىلەرنىڭ ئۈستىگە مەجبۇر ئەمەس. ھەر بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنىڭكى پەيغەمبىرىمىز، بىزنىڭكى ئۈلگىمىز دېگەن، مەن سۈننەت بويىچە ئەمەل قىلىمەن دېگەن ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق دەۋەتچۇ قىلىش كېرەك. ئۆزىنىڭكى تۇغقانلىرى، ئاغىنىلىرى، ئۆزىنىڭكى مىللىتىنىڭكى ئۆزىنى كەلگۈسىدە بولغان مۇشۇنداق ئازاب-ئوقۇبەتتىن، قىيىنچىلىقلاردىن قۇتۇلدۇرۇشقا ھەرىكەت قىلىشى كېرەك. بۇ يەردە جىم تۇرسا، بۇ سۈننەتكە ئەمەل قىلمىغان بولىدۇ. سۈننەت، سۈننەت دېگەن مۇشۇ سۈننەت. مۇشۇ ئىشتا قىلغان ئىشنىڭكى ئۆزى سۈننەت بولىدۇ. بۇ يەردە ئۆزى شەخسىي بىر كىيىم-كېچەك يا بىر نەرسە قىلىش ئارقىلىق مەن سۈننەت ئىجرا قىلىۋاتتىم دەپ، ئۇ نېمە ئەمەس، مۇشۇمۇ سۈننەت، ئەڭ مۇھىم سۈننەت ما تېخى. تېخى بۇ قىلىشنىڭكى ئۆزى مەن پەرز. ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنىڭكى ئۆزى ئۆلىمالىرىمىز بۇنى نېمە دەيدۇ؟ ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭكى گەدىنىگە مانا ئۆزىنىڭكى كۈچى يەتكەن ئاساستا قىلىش مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مەيلى ئۇ كىشىنىڭكى ئۆزى، مەيلى ئالىم بولسۇن يا دەۋەتچى بولسۇن يا باشقا ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، مانا ھەر قانداق ئادەم بولۇشى قەتئىينەزەر، مۇسۇلمان مۆمىنلەر دەپ قارىسا، شۇ ئادەمنىڭ گەدىنىگە پەرز دەيدۇ. مانا مۇشۇ ئىشنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن، مانا مۇشۇ ئىشنى قىلمىغانلىقى ئۈچۈن بۇ ۋەزىپىنىڭكى ئۆزىنى، مانا ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە مۇشۇنداق جىنايەت، خاتا، ھارام ئىشنى قىلىدىغان، گۇناھ، مەسىيەت ۋە مۇشۇنداق خاتا ئىشنى قىلىدىغان ھالەت مۇشۇنداق مانا بولۇپ، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن مانا ئۈممەتى ئىسلامنىڭكى ئۆزى ئاللانىڭكى غەزىپىگە ئۇچراپ، مانا ھازىرقى كۈندە قېلىشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئەگەر مۇشۇ ۋەزىپىنى ئۆزىنى قىلغان بولسا، بۇ مۇسۇلمانلارنىڭكى ھالى مانا بۇرۇنقىدەك ئۇنداقچۇ، بۇرۇنقىدەك ئاشتاق ياخشى بولۇپ، ھازىرقىدەك بۇنداقچۇ بولمايتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ۋەزىپىنىڭ ئۆزىنى مانا ھەر بىر ئادەم، مانا ھەر بىر ئەر ئايال، ئەر بولسۇن، مانا ئايال بولسۇن، مانا جەزمەن بۇنىچۇ ئىجراچۇ قىلىش كېرەك. مانا تەرەپ تەرەپتىن ھەر بىر ئادەم، مانا بۇ دەۋەتنىڭ ئۆزى قوپاللىق ئەمەس، ئۇنىڭكى يولى ناھايىتى جىق. بۇ يەردە ئادەم توپلاپ ياكى تېلېۋىزورغا چىقىپ ياكى بىر ئادەمنى يىغىپ ئەكىپ يا مەسچىت ئەمەس. مەيلى سىز ئۆيىڭىزدە بولامدۇ، قىچىرىپ بولامدۇ، ئۆيگە بېرىپ بولامدۇ، بىردىن بولامدۇ، كوچىدا بولامدۇ، مېڭىپ تۇرۇپ بولامدۇ، سىزنىڭ ھەرىكىتىڭىز بىلەن بولامدۇ، قىلىقىڭىز بىلەنمدۇ، قانداق بولسۇن، مانا بۇنى ئۇقتۇرۇشنىڭكى ئىمكانىيىتى تېپىلىدۇ. مانا بۇنىچۇ قىلدۇرۇشچۇ كېرەك. بۇنى قىلىش كېرەك. مانا مۇشۇنداق بولمىغانلىقى ئۈچۈن، مۇشۇنداق ۋەزىپىنى مانا ئۇنى ئىھمال قىلغانلىقىمىز ئۈچۈن، مانا مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ھازىرقى كۈندە مۇشۇنداق ھالەتچۇ قېلىپ قالدى. ئىككىنچى پەسىل. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇممەتى ھازىھى ئۇممەتۇن مەرھۇمە. مېنىڭ ئۈممىتىمكى مۇشۇ ئىدى. مېنىڭكى مۇشۇ ئۈممىتى دەۋەت. يەنى قاۋۇ ئۈممىتى دەۋەتكى. مەن بۇ ئالاھىدە ئۈممەت بولغان بىر ئۈممىتىم بار. مەن نېمە دېسەم شۇ بويىچە ئەمەل قىلىدىغان. مانا مۇشۇنداق بىر نېمە ئۇ ئۈممەت. كى ئۇ ئۈممىتى مەرھۇمدۇر. يەنى رەھىم قىلىنغان بىر ئۈممەتتۇر. يەنى ئاللا تائالا تەرىپىدىن بۇ ئۈممەتكە ئاللا نېمە قىلغان؟ رەھىم قىلغان. رەھىم قىلغان دېگەنكىن ئاللا تائالا بۇنىڭغا ھەرگىز ئازابچۇ بەرمەيدۇ، قىيىنچىلىقچۇ بەرمەيدۇ، ئازاب ئوقۇبەتچۇ بەرمەيدىغان بىر ئۈممەت. كى يوق ئۇ ئۈممەتكە ئاخىرەت دۇنيادىغۇ مەرھۇم ئۈممەت، ئاخىرەتتە نېمە يوق؟ بۇلار ئازابچۇ يوق بولغان بىر ئۈممەت. دەيدۇ ئەمدى. ئۇلارنىڭكى ئازابى نەدە؟ دۇنيادىكى ئازابى پىتنە ۋە پىتنىلەر، يەر تەۋرەشلەر ۋە ئۆلتۈرۈشلەر. مانا بۇنىڭ ئازابى مانا مۇشۇ دۇنياچۇ مۇشۇ. ئەمما ئاخىرەتتە نېمە يوق؟ ئۇلارغا مانا ئازابىچۇ، ئازابچۇ يوق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە مانا ئۈممەتنىڭكى ئىچىدىن مۇشۇنداق گۇناھ مەسىيەت قىلغان ئادەملەرنىڭكى ئۆزى قارا باشقا مانا ئايەت مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئۇلار مەلۇم مۇددەت ئۆزىنىڭكى شۇ ئۆتكەزگەن ئاشۇ جىنايىتىنى، گۇناھىنىڭكى ئۆزىنى تۈگەتكەنگە قەدەر دوزاختىچۇ قالىدۇ. ئۇنىڭدىكى دوزاختا رەسمىي جىنايىتى تۈگىتىپ، ئاندىن كېيىن جەننەتكە چىقىدۇ. مانا باشقا ھەدىسىمغا ئاساسەن ئاشۇنداق بىز نېمە قىلىمىز، ئاشۇنداق شۇ ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇنىڭدا ئاخىرەتتە ئازاب يوق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاخىرەتتە ئازاب يوق دېگەن گەپ، يەنى مەڭگۈ ئەبەدۇل ئەبەد دوزاختا قالىدىغان ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ ئۇلىدا. ياكى بولمايدۇ، مېنىڭكى ئۈممىتىم دېگەن ماڭا لايىق بولغان بىر ئۈممەت بار. ئۇ ماڭا لايىق بولغان ئۈممەت نېمە؟ مانا ئاشۇ 70 مىڭ ساھابە بار، كىشىلەر بار. مانا بۇلار تەۋەككۈل قىلىدىغان، ھېچقانداق بىر سەۋەبىي نەرسىنى، يەنى سۈپلەيدىغان، ياكى بولماي دوختۇرنى قەشقىرىپ ئانداق قىلايدىغان، ياكى ئۆزىنى بىر يەر ئاغرىپ كەتسە داغلايدىغان ئۇنداق ئىشنى قىلماي، پەقەت ئاللاغا تەۋەككۈل قىلىدىغان مانا ناھايىتى ياخشى كىشىلەر بار. مانا مۇشۇ كىشىلەرنى شۇ ئىرادە قىلغان گەپ. مېنىڭ ئۈممىتىم دېگەن گەپ شۇ، شۇ. شۇنداق بولغاندىكىن ئۇلارغا نېمە يوق؟ ئۇلارغا ئاخىرەت ئازاب يوق زادى. ئاخىرەت دوزاخمۇ ئۇلار نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. شۇنىڭ قاتارىدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئۈممەتتىكىدەك ئۈممەتلەر بار. بىز ئەمدى ھەممىمىز بىز ئۈممەت، ئۈممەت دەيمىز. شۇ ئۈممەتكە لايىق بولساق بولىدىغان گەپ. ئەمما لايىقما؟ لايىق ئەمەس، كۆرۈۋاتىمىز ئىشىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىرادە قىلىۋاتقان بۇ ئۈممەتچۇ، ئۇ ھېلىقى ھەممە ئۈممەت ئەمەس، شۇنىڭ ئىچىدىكى مانا ئۆزىگە لايىق بولغان، ئۆزىگە رەسمىي يۈز ئوخشاپ مۇشۇنداق ئەمەل قىلغان ئۈممەتلەر، مانا كىشىلەر. بۇنىڭ ئازابى يوق، ئەمەلىيەتتە يوق. ئەمما بۇنىڭكى ئازابى دۇنيادا نېمە بولىدۇ؟ ھەر خىل قىيىن قىستاق، ھەر خىل مۇشۇنداق سىناقلارچۇ بولىدۇ. مانا مۇسىبەت، ئاشۇنداق ۋايجان دەپ ئاشۇنداق قىلىدىغان ۋە ئۇلارغا يەر تەۋرەش، ئۆي يىقىلىپ چۈشۈپ مۇشۇنداق نېمە قىلىش، ئۇنىڭدىن كېيىن ئۇنى سەن ئاشۇنداق ئىش قىلدىڭ دەپ ھازىرقى دەۋردە ئۆلتۈرىدىغان، تۈرمىگە سولايدىغان تېررورىست، ۋاي بۇ نېمە بۇ؟ مانا مۇتەئەسسىپ، بۇ تەرەپباز دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىدىغان ئىش شۇ بۇ يەردە بولىدۇ. ئەمما ئۇ دۇنياچۇ ئازابچۇ بولمايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاخىرەتتىكى ئازابقا مانا داخىل بولماسلىقىمىز ئۈچۈن، ئۇنىڭدىن ساقلىنىشىمىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەن لايىقىدا بىر ئۈممەتچى بولۇشىمىز كېرەك. مەن لايىقىدا ئۈممەت بولۇش ئۈچۈن قانداق بولىدۇ؟ ساھابىلەردەك، تابىئىندەك، تەبىئىي تابىئىندەك بولۇشىمىز كېرەك. بىزدىكى پۈتۈن ئىشلىرىمىزدا ساختىكار ئەمەس، ئالدامچى ئەمەس ياكى بىتەرەپلىمە ئەمەس. ئەبى ئۇبەيدە مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ما ئىش، يەنى ما دىننىڭ ئىشى مانا باشلاندى ياكى ئاشكارا بولدى، پەيغەمبەر ۋە رەھمەت بولۇپ ئاشكارا بولدى. يەنى بۇ دىنىمىز، ئىسلام دىنىمىز باشتا نېمە بولغان؟ پەيغەمبەر بىلەن باشلاندى. يەنى پەيغەمبەر بولغاندىكىن ئىسلام دىنى، ھە، ئىسلام دىنى ئېلىپ كېپتۇ بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ دىننىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن مۇشۇ ئىنسانىيەتكە قىلغان بىر نېمە بولدى؟ وما أرسلناك إلا رحمة للعالمين. بىر رەھمەتچۇ بولدى. ئاندىن كېيىن ئاشۇنداقچۇ بولدى يەنى. پەيغەمبەر بولدى، ئاللا رەھمەت قىلدى، رەھمەت قىلىپ ھەممىسى مانا ئۆز ئوتتۇرىسى بىر-بىرسى ئىتتىپاقلىشىپ، ئىناقلىشىپ، مانا دوست بولۇشۇپ، مانا بۇ ئىككى ئايال بولسا بىرنى بېرىۋاتاي دەپ، ئىككى ئېغىز بولسا بىر ئۆينى بەرگۈدەك دەرىجىدە ئاشۇنداق مانا ئاللا رەھمەت قىلىپ ئاشۇنداقچۇ بولغان بولدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە نېمە بولدى ئاندىن؟ رەسمىي ئىسلام دىن بارلىققىچۇ كەلدى. بۇ دىننىڭ ئىشىچۇ مۇشۇ بولدى ئەمدى. ئاندىن كېيىن بولىدۇ خىلاپەت ۋە رەھمەت. مانا بۇ نۇبۇۋۋەت ۋە رەھمەتنىڭكى زامانى تۈگىگەندىن كېيىن، يەنى مەن ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن مېنىڭكى ئورنۇمغا باسىدىغان بىر نېمە بولىدۇ؟ ئادەمچۇ، ئادەملەر چىقىدۇ. مانا ئۇ ئادەملەرنىڭ ئۆزىمۇ ھەم نېمە بولىدۇ؟ خىلاپەت ھەم ئۇ رەھمەت بولىدۇ. ئۇ دەۋرنىڭ ئۆزى ناھايىتى ياخشى بىر دەۋرچۇ بولىدۇ. ئاللا تائالا رەھمىتى چۈشكەن بىر زامانچۇ بولىدۇ. ئاندىن كېيىن بولىدۇ، نېمە بولىدۇ؟ مەلىكەن ئادۇدەن. ئاندىن كېيىن بولىدۇ بىر پادىشاھلىق، خىلاپەت دېگەن نەرسە يوق. ئاندىن كېيىن بولىدۇ بىر پادىشاھلىقكى، ئۇ نېمە ئۇ؟ چىشلىگۈچى. ئېزىغىلا چىشلەيدىغان، بەك چىشلەيدىغان. مۇشۇنداق بىر پادىشاھلىق بولىدۇ. بىر پادىشاھ بولىدۇ دېدى. مانا ئەمەلىيەتتە دېگەندەك، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باشقا ھەدىسىگە ئاساسەن خىلاپەت 30 يىل دېگەن بار. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ئۇنىڭدىن باشقا ھۇسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ خەلىپە بولغانلىقى بىلەن 6 ئاي، يەنى بۇنى قوشقان ۋاقىتتا رەسمىي 30 يىل بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى؟ ئاندىن كېيىن پادىشاھ بولدى. پادىشاھلىق قىلىپ، بۇ پادىشاھنىڭ ئۆزى ئەدۇد، يەنى زۇلۇم قىلىدىغان، يەنى ھەقنى ھەققە بەرمەيدىغان، مانا مۇشۇنداق خەققە زۇلۇم قىلىپ، ئاشۇنداق، يا مەسلىھەت يوق، يا نېمە يوق، مۇشۇنداق قىلىدىغان بىر پادىشاھلىق دەۋرى كەلدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن نېمە كەلدى؟ يەنى ئۇمەۋىيە. يەنى بىر ئادەمنى ئاساس قىلغان، بىر جەمەتنى ئاساس قىلغان بىر پادىشاھلىق دۆلەت ۋۇجۇدقا كەلدى. مۇنداق كەلدى. ئۇنىڭدىن كېيىن نېمە كەلدى ئاندىن؟ ئابباسىيلار كەلدى. ئۇنىڭدىن كېيىن ئوسمانىيلار كەلدى دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر يەردە مۇشۇنداق چوڭ كەلدى. ئاندىن كېيىن بولغۇچىدۇر. ما ئىشنىڭكى ئۆزى كائىنۇن دېگەن مۇبتىدائى مەھزۇپنىڭ خەبىرى. سۇممە ھۇۋە كائىنۇن دېگەن گەپ. ئاندىن كېيىن ئۇ ئىش بولغۇچىدۇر. مەن مەجبۇر، جەبرىي ئاساستىچۇ بولغۇچىدۇر. يەنى بۇ يەردە جەبرىي ئاساستا بولغۇچى دېگىنى، ئاندىن كېيىن بۇ دىننىڭ ئىشى جەزمەن بولىدۇ، يەنى مەجبۇر، يەنى خەق زۇلۇمنىڭ ئۈستىدىن، نىپاق ۋە كۇپۇر، شىركنىڭكى ئۈستىدىن رەسمىي غەلىبە قىلىدىغان بىر ھالەت بولۇپ، پۈتۈن دۇنياغا نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن بۇ يەردىكى شىركلەرنى، ئۇ يەردىكى زۇلۇملارنى ھەممىنى يوق قىلىدىغان مۇشۇنداق ھالەت شۇ بولىدۇ. ۋە ئۇتۇۋۋەن. ۋە چېكىدىن ئېشىپ كېتىش ۋە بۇزۇش، زېمىننىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن، بولىدۇ بۇ ئىشنىڭكى ئۆزى جەبرىي. جەبرىي، يەنى قاھار، يەنى زۇلۇم قىلىش دەيدۇ. مانا مۇشۇنداق بولىدىكەن. يەنى غەزۇز پادىشاھدىن كېيىن. ئۇ شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، يا، بۇ يەردە ھېلىقى پادىشاھنىڭكى، جەبرىي يولى دېگەن گەپ. يەنى ئۇ پادىشاھنىڭكى ئۆزى زالىم پادىشاھ بولۇپ، خەقنى مەجبۇرلاپ دىكتاتور ئارقىلىق باشقۇرغان بىر دەۋرچۇ بولىدۇ. شۇنىڭدەك ئانا چېكىدىن ئېشىپ كەتكەن، ما يەردە تۇر دېسە، ئىسلام دىنىمىزنىڭكى دېمىسىمۇ تۇرمايدىغان ۋە زېمىننىڭكى ئۆزىدە بۇزۇق ئىش قىلىدىغان. مانا ھەممىسى مانا ئەركىنلىك، دېموكراتىيە دەپ دىن بىلەن ھاكىمىيەت ئايرىۋاتىدىغان. مانا بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن يامان ئىشنىڭكى ئۆزى ياڭراپ، ئاندىن كېيىن ئومۇم ئىش، پاسكىنا ئىشنىڭكى ھەممىسى زېمىنغا ياراپ كېلىدىغان بىر ھالەت كېلىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزى قانداق قىلىدۇ ئۇلار؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھالال سانايدۇ ئۇلار يىپەكنى. يىپەكنى ھالال ساناپ، شۇڭا ئۇلار يىپەكنى شۇ كىيىدىغان بولۇپ كەتتى، بايىپ كېتىپ، ئانا پادىشاھ بولغان، قوماندان بولغاندىن كېيىن دەپ، ۋە پۇرۇجلارنى ھالال سانايدۇ. يەنى ئاياللارنىڭكى جىنسىي ئەزاسىنىڭكى ئۆزىنى مانا ھالال ساناپ، ئۇ چاغدا نىكاھ قىلىپ ئالمىساق نېمە بولىدىكەن؟ بىز ئاشنى تۇتساق بولدى ئەمەسمۇ؟ مانى ياخشى كۆرسەك بولمامسۇ؟ جىنسىي ئەركىنلىك ئەمەسمۇ؟ بىز دېموكراتىك دۆلەتتە ئەمەسمۇ؟ يەردە ئەمەسمۇ؟ ئەركىن ياشىۋېلىشىمىز كېرەك، دۇنيادا ياشاش كېرەك دەپ. مانا بۇ ھارام قىلغان بۇنداق ئالاقىنىڭكى ئۆزىنى بۇلار ھالال ساناپ، نېمىڭە قويا ئويۇڭ دەپ مۇشۇنداق قىلىدىغان ھالەت بولىدۇ. ۋە ھاراقنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن مەن ھاراقنىمۇ ھالال سانايدىغان بىر كىشىلەرچۇ بولىدۇ. مەن ھازىرقى دەۋردە. ھاراقنى ھالال ساناپ، سۇدەك ئىچىدىغان ھالەت بولىدۇ. بۇ ھارام دېسىمۇ ئۇنىماي. ئۇ ھالال ئاش قىلىۋاتقاننىڭ ئۆزى بىر ھالال سانىغانلىق. مانا مۇشۇنداق بىر كىشىلەرچۇ بولىدۇ. مانا رىزقى بېرىلىدۇ. بۇلارغا ئاش ئىشنىڭ ئۈستىدە تۇرۇقلۇقى. ئاشۇنداق مانا يىپەكنى كىيىدىغان، شەھۋەتپەرەس ۋە زىنادىن ئىبارەت بولغان ئىشنى ھالال ساناپ قىلىدىغان، ھاراق ئىچىدىغان، بۇزۇق ئىشنى قىلىپ تۇرۇقلۇقى. بۇلارغا ئاللا رىزىق بېرىدۇ دەيدۇ. رىزىق بېرىدۇ. ۋە ياردەم قىلىنىدۇ بۇلارغا دەيدۇ. تېخى قىلمىغان ئىشنى بۇنىڭكى، تېخىمۇ ئىشنى ئوبدان بولۇپ، تېخىمۇ ئىشنى دېدى، خاتا ئىشنى قىلساق، مۇشۇنداق ھارام ئىشنى قىلساق، پائىز، ئۆسۈمنى مۇشۇنداق قىلساق، ۋاي، تېخىمۇ ئوبدان بولىدىكەن دەپ دۆلىتى تېخىمۇ ئوبدان قىلىپ مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. قىلىپ بېرىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى ئىستىدراج دەيدۇ، ئاندىن كېيىن بۇنى تۇتا، تۇتا مۇشۇنداق قىلىپ ئاندىن كېيىن بىراقلا تۇتىدۇ، ۋەيرانچۇ قىلىدۇ. ھەتتاكى ئۇلار ئاللاغىچۇ ئۇچراشقان قەدەر مۇشۇنداقچۇ قىلىدۇ. دەيدۇ. ئەمدى بۇ ئىشنىڭ نېمىشقا بۇنداق بولىدىغانلىقىنىڭكى ئۆزى ئاللا ئۆزىچۇ بىلىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئائىشەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن بىر نېمەسىنىڭكى ئەۋۋىلىكى مانا تۆكۈلىدۇ. ئۇ نەرسە. دېدى زەيد ئىبنى يەھيا راۋى. يەنى زەيد ئىبنى يەھيا دېگەن راۋى، مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان، مۇشۇ دارىمىنىڭكى، كىتابىدا باركەن. شۇ، ئائىشەم بىلەن ئىككىسىنىڭكى ئارىلىقىدا ئەمدى بۇ يەردە يەھيا ئىبنى زەيد ئىبنى يەھيا دەپ بىر راۋى باركەن. شۇ ئادەم دەپتۇ، يەنى ئىسلامدا. يەنى ئەل ئىسلامە، ئەسلى بەزى نېمىنى پىل ئىسلامى دېگەن گەپ پى قەپ قەپتۇ دەيدۇ. يەنى ئىسلامدا بىرىنچى بولۇپ تۆكۈلىدىغان نەرسە قانداقكى تۆكۈلىدۇ قاچىنى. قاچىنىڭكى ئۆزىنى بوشىتىپ، ئۇنىڭ ئىچىنى تۆككەندەك، سۇنى تۆكۈۋاتقاندەك. مانا بىرىنچى بولۇپ نېمە قىلىدۇ؟ تۆكۈلىدىغان نەرسە يەنە نېمىدۇر؟ يەنى ھاراقتۇر. دېدى، دەيدۇ ئەمدى. يەنى ھاراقتۇر. مانا ئىسلام دىنىمىزدا قانداق كىرىپ بىرىنچى بولۇپ ئىسلام دىنىمىزدا ئۇنى ھارام قىلىپ بەكىتىلگەن نەرسە نېمە ئۇ؟ ھاراق. ھاراقچۇ بەكىتىلگەن. مانا بۇ ھاراقنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئاشۇنداق ھاراق ھارام قالغان ۋاقىت ئۆزىدە، ئەنە ساھابىلەرنىڭ ھەممىسى بۇنى ئۆيلىرىدىكى ئاشۇ ھەممە ھاراقنىچۇ تۆككەن. تۆكۈپ ھارام دەپ، ھاراق دەپ ئۇنى، مانا ھارام دەپ بەكىتىپ، ئۇنى ئىككىنچى بىر ئادەم قەتئىي قىلمايدىغان ھالەتكە كەلگەن. كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ مانا، ئايەتتە، ئىننە ئەۋۋەلە ما يۇكپەئۇ دېگەننىكى، بۇ يەردە، بۇ، ئىننىنىكى ئىسمىسى ئاۋۇ، ئەۋۋەلە ما يۇكپەئۇ دېگەن. ئۇنىڭكى خەبىرى نېمە؟ ئەل خەمر. خەمر بولغان بولىدۇ. مانا ئىسلامدا بىرىنچى بولۇپ ئاشۇ تۆكۈلگەن نەرسىنىڭكى ئۆزى ھاراق. ھاراقتى قانداقكى ئاشۇ قاچىنى تۆكۈپ ئاشتاق قىلغاندەك. ئاشۇنداق بىرىنچى بولۇپ مانا ھارام قىلىپ تۆكۈلۈپ ئۇنى رەسمىي ھارام ئىكەن بەكىتىپ بولغان نەرسە مۇشۇ ئىدى. ئەمما ئۇنى ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ ھالال سانالغان نەرسە نېمە؟ ھاراق دېدى. مەزمۇن شۇ چىقىدۇ ئەمدى. ما نېمىدە؟ مانا ھاراقنى ھالال ساناي بىرىنچى بولۇپ. شۇ ھاراقنى ھالال سانىغان شۇ ئىشنىڭكى ئۆزى، شۇ بۇرۇنقى زاماندىن تارتىپ، مانا ئىنسانلارنىڭ ئۆزى ئىچىپ ئاشتاقچۇ بولۇپ كەتكەن. ئەمما زىنا ۋە ھاكازا ئىشى جىق ئادەم ئۇنى ھارام دەپ ئۇنى قىلمىسىمۇ، ئەمما ھاراق مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ بىرىنچى دەۋرنىڭ ئۆزىدە مانا تۆكۈلۈپ ئاللىماققىچە بەكىتىپ بولغان. كېيىنكى دەۋرىمىزدە مۇشۇ ئۈممەتلەرنىڭ بۇزۇلۇشىنىڭكى بىرىنچى ئىشى نېمە بولىدۇ؟ بۇزۇلۇشنىڭ بىرىنچى ئىشى ھاراق بولىدۇ دېدى. دېگەندىكى دېيىلدى، يا، دېيىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەم سوراپ. ۋە قانداق بولىدۇ يا رەسۇل، بۇنداق قانداق بولىدۇ؟ ھەممە نېمىنى، بىز ھەممىمىز ھاراق دەپ ئايەت ۋە سىز دىللەر. ئۇنداق بولغاندىكىن بۇ ھاراق ھارام ئىكەنلىكى ھەممىسى بىلىنىپ تۇرسا، يەنە قانداق بۇ ھاراقنى يەنە بۇ ھالال دەپ ئىچىدىغان ئىش بولىدۇ؟ ۋە جەزمەن بايان قىلسا، ئاللا تائالا بۇ ھاراق توغرىسىدا ئانداق بىرىمىز بايان قىلدى. ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىر دەپ ئايەتنى چۈشۈرۈپ، ئۇنى قىلماڭلار، ئىچمەڭلار، بۇ ھارام دەپ بەكەتتى. مۇشۇنداق تۇرسا قانداق بۇ ئىچىدۇ دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاتايلار بۇلار بۇ ھاراقنى ئۆزىنىڭكى ئىسمىنىڭكى باشقىسىلارنى ئاتايدۇ. خەمر دېسە، ئەرەبچىدە بىز ئۇيغۇر ئاراق دېسە، ئۇنىڭكى باشقا ئىسمىدىكى نېمە دەيدۇ؟ مۇسەللەس، ۋىسكى ياكى شامپان ياكى بولمىسا نېمە؟ بىزنىڭكى ۋەتەندىكى ھېلىقى ھاراق ئارىلاش نېمە بار ئىچىملىك. مانا مۇشۇنى دېيىش ئارقىلىق بۇ ھاراق ئەمەسكەنغۇ، ئىچسەڭ بولىدۇ دەپ مۇشۇنداق قىلىدۇ، ئۇنىڭدىكى بۇنى نېمە قىلىدۇ؟ ھالالچۇ سانايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىشنىڭكى بولۇشىنى نېمە قىلىڭلار؟ ئالدىنى ئېلىڭلار، دىققەت قىلىڭلار، ھەزەرچۇ ئەيلەڭلار. بۇنداق بىر ئىشلار بولۇپ قالسا، ھە دەپ قاراپچۇ تۇرماڭلار. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن شۇنداق ئىشنىڭكى ئۆزىنى كىشىلەرگە نېمە قىلىڭلار، ئۇنىڭغا يەتكۈزۈڭلار، چۈشەندۈرۈڭلار، ئۇقتۇرۇڭلار. بۇنىڭكى ئامالىنى قىلىڭلار، شۇ تۇرماي دېمەكچى. ئۈچىنچى پەسىل. نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى نومان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولغان ئىدى پەيغەمبەرلىك سىلىنىڭ، بولىدۇ پەيغەمبەر سىلىنىڭ ئىچىڭدە، ماشائاللا، ئەن تەكۇن. ئاللا خالىغان مۇددەتتە شۇكى بولغان. مانا ئاللا تائالا، مانا پەيغەمبەرلىك قانچە يىلدا بولىدۇ؟ ئاللا خالىغان مۇددەتتە. مەسىلەن، 23 يىل، 23 يىل بولدى دېدۇق يا. مانا 23 يىل، يەنى ئاللا خالىغان مۇددەتنىڭ ئىچىدە پەيغەمبەرلىك بولىدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ پەيغەمبەرنى كۆتۈرۈپ كېتىدۇ. ئاندىن كېيىن خىلاپەت بولىدۇ. مانا پەيغەمبەرنىڭكى ئۇسلۇبىغا ئاساسەن، پەيغەمبەرنىڭكى پىرىنسىپىغا ئاساسەن بىر خىلاپەت قۇرۇلىدۇ. ماشائاللا. ئاللا خالىغان مۇددەتتە شۇكى بولغاي. ئاندىن كېيىن بۇ نۇبۇۋۋەتنىڭكى ئۈستىگە قۇرۇلغان خىلاپەت ئاشۇنداق، يەنى ئورۇنباسار، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئورۇنباسار بولىدۇ. بۇ بولغاندىن كېيىن ئاللا بۇنىمۇ كۆتۈرۈۋاتىدۇ. كۆتەرگەندىن كېيىن ئاندىن كېيىن بولىدۇ مەلىكەن غالىبەن. يەنى چىشلەپ تارتىدىغان مۇشۇنداق پادىشاھلىق بولىدۇ. مانا ئۆزى يالغۇز، پادىشاھ دېگەن ئۆزى يالغۇز دېگەن گەپ. ئۇ نېمىسىمۇ يوق، ئۇ قانداق نېمىسى شۇ گەپ. يەنى مۇستەبىت، دىكتاتور، زالىم بىر پادىشاھلىق ۋۇجۇدقا كېلىدۇ. بەس بولىدۇ بۇ ئىشمۇ خالىغان، ئاللا خالىغان مۇددەتتە بولىدۇ. ئاندىن كېيىن بۇنىمۇ كۆتۈرۈۋاتىدۇ. ئاندىن كېيىن بولىدۇ مەلىكەن جەبرىيەتەن. ئاندىن كېيىن بىر پادىشاھ بولىدۇكى، ئۇ نېمە ئۇ؟ مەجبۇرلايدىغان، زۇلۇم قىلىدىغان، دىكتاتورلار خەقنى ئۇرۇپ، ئىشتە ئۆلتۈرۈپ قىلغان بىر پادىشاھ بولىدۇ. بۇ ئىشنىڭ ئۆزىمۇ ئاللا خالىغان مۇددەتتىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن بۇنى ئاللا تائالا ئۇنىمۇ كۆتۈرۈۋاتىدۇ. ئۇمۇچۇ قالمايدۇ. ئاندىن كېيىن بولىدۇ، مانا خىلاپەت نۇبۇۋۋەتنىڭكى پىرىنسىپقا ئاساسەن، ئۇسۇلىغا ئاساسەن بىر خىلاپەتچۇ بولىدۇ، دېدى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۇرۇپ قالدى، دەيدۇ. ئەمما ئۇندىن كېيىن قانداق بولغانلىقىنى دېمەپتۇ. دېگەندىكى دېدى ھەبىب، ما ھەدىسنى رىۋايەت قىلغان راۋى ئىكەن. ئۇ ۋاقىتتاكى مەن تۇرۇۋىدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز تۇرۇۋىدى، يەنى خىلاپەت خەلىپە بولۇپ مۇشۇنداق تۇرۇۋىدى. يازدىم مەن ئۇ ئادەمگە ما ھەدىسنىچۇ يازدىمكى مەن ئۇ ئادەم بۇ ھەدىس ئارقىلىق ئەسلىتىمەن. مۇشۇنى يازدىم. ۋە دېدىم مەن، ئۈمىد قىلىمەن شۇكى بولغايسەن، ئەمىرىل مۇئمىنىن بولغايسەن، مەلىكىل ئاز ۋە جەبرىدىنكى. ئاشۇ شەخسىي پادىشاھلىق ۋە زالىم پادىشاھلىقتىن كېيىن سىلەر بىر ئەمىرىل مۇئمىنىن، بىر خەلىپە بولۇشىنى مەن ئۈمىد قىلىمەن، دېدىم. شۇنىڭ بىلەن خۇرسەن قىلىندى دەيدۇ. خۇرسەن بولۇپ كەتتى بۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز. مۇشۇ گەپ بىلەن ئۇنى ھەم ئۇنىڭچۇ ھەيران قالدۇردى. ھە، دەپ. يەنى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللانىڭكى زامانى كەلگەن قەدەر مانا مۇشۇنداق بىر پادىشاھلىق بوپتىكەن. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ئەمدى خۇلىپا راشىدنىڭ ئۆزى تۆت دەيمىز، بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى خۇلىپا راشىد بەش دەپ قارايدۇ. چۈنكى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى خىلاپەت سۈرگەن دەۋرى شۇ ئاز بولسىمۇ، 2 يىلمۇ ئاشۇ ئەتراپىدا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاجايىپ ئادالەت بىر ھالەت بارلىققا كەلگەن. بارلىققا كېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئادەمنىڭكى بىر ئادەم ئۈستىدە مال ھەق قالغان ئىشنىچۇ قويمىغان. شۇنداق ئىش بۇرۇن تارتىپ بولغان بولسا، كېلىڭلار، مەن ئۇنى رەسمىي بېرىمەن، ئۇنىچۇ ئېلىپ بېرىمەن ياكى ئۇنى ھەل قىلىپ بېرىمەن دەپ، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى قانداقكى خىلاپەتى راشىدە، تۆت خەلىپىنىڭكى دەۋرى قانداق بولغان بولسا، شۇ دەۋرنىڭ ئۆزى شۇنداق بولغان. بۇنى دېمەكچى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، بەيھەقى دەلائىلۇن نۇبۇۋۋە دېگەن كىتابىدا ئىمام بەيھەقى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.